ਪ੍ਰਭ ਕਉ ਸਿਮਰਹਿ تن انند گهنيري، انند گهنيري، انند انهن جي هردي ۾ هوندو، پرڀ ڪو سمرهي بسي هر نيري، بسي، جيڪي پرڀو جي نيڙي وسندا، معنيٰ پنهنجي خيال کي نام ۾ جوڙي رکندا، اهو پرڀو جي نيڙي هجڻ. جيڪي پرڀو جي نيڙي ٿيا ته پرڀو آنند سروپ آهن، اتي دک ڪاڏانهن ايندو، شوڪ ڪاڏانهن ايندو، ڀؤ ڪاڏانهن ايندو، چنتا ڪاڏانهن ايندي. پرڀ ڪون سمرهي بسي هن نيري، اور اهڙا سنت ڪرپا تي اڻدن جاڳ. اها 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 بس اها سنتن مان ڪرپا ملدي جو ڏينهن رات من جاڳي. رام. هي من کي جڳائڻ لاء سڀ ڪو من کي جڳائڻ لاء من جاڳي پيو. من هميشه جاڳڻ جو مطلب آهي جاڳڻ جو مطلب آهي من گيان تي هلي. اهي ستا ئي جاڳن، جنهن کي ستا چئو ٿا، اهي ستا ئي جاڳن، ننڊ عبادت جن جي، جيڪي پرڀو جو سمرڻ ڪرڪي سمهيا، اهي پرڀو جي گود ۾ اچي ويا، وري اٿندا ته پرڀو جو ئي سمرڻ ڪندا. شري رام. پرڀو ان کي وسرام ڏيوايو، پرڀو ان کي اندرون شڪتي ڏيوڻ جي لاء، پرڪريا شرير جي هلائڻ جي لاء، اها سميپ آڻي ڪرڪي آتما جي هن کي آنند وٺايو. ڇو جو نندرا به ديوي آ، نندرا ديوي پرماتما پاڻ آ. شري رام، ها، غفلت کي ننديو ويو آهي. ها، ستي، ٻاڻي ۾ صاحبن ستل ڇا کي چيو آهي؟ جنهن جا ڪن نندا ٿا ٻڌن، جنهن جي مک نندا ٿو ڪري، جنهن جون اکيون ڪدرشٽي ڏسن ٿيون، اتي ئي ستل آهن، جن جا پير ڪمارڳ وڃن ٿا، اهي ئي ستل آهن، اتو جڳائڻو آهي پاڻ کي. رام، نه، منهنجو ڪرتيو ناهي اها ٻولي ٻولڻ، بس. منهنجو ڌرم ناهي ڪنهن سان جهوٺ ٻولڻ، منهنجو ڌرم ناهي، منهنجو ڌرم ناهي، بس. تون گرمک آهين، تنهنجو ڌرم ناهي، تنهنجو فرض ناهي اها شيء ڪرڻ، وڃي سنساري ڪري. تون گرمک ٿي ڪرڪي بڻيو سنساري هيٺان، من جو غلام ٿي ڪرڪي. نه سائين اسان ڪلجڳي ماڻهو آهيون. سنت چوندا هي ڇا ٿو ڪرين پيو؟ اسان سائين سنساري ماڻهو آهيون. ته پاڻ هيڏي اچين ڇا لاء ٿو؟ تو ڪنهن گهرايو؟ من جي غلامي توکي ڇڏي نه ٿي. شري رام.